السلام علیکم ویور، میں محمد لقمان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لقمان ولاگ۔ امید ہے سارے ویور ٹھیک ہوسو، اللہ دے کرم سے۔ فصل سے ویور کار تہاکوں ݙکھایا، سویرے سویرے اساں لڳے ڳئے ہاسے ٻالاں کوں سکول پڄاوݨ، سکول پڄاوݨ دے بعد، ٹھیک ہے، اڄ تہاکوں نواں نیو اور کوئی اچھا سا ویڈیو ݙکھیندے ہیں کہ ویوراں کوں، ٹھیک ہے۔ اساں سویرے سویرے ودے تاں انجوائمنٹ کرݨ، ݙیکھ گھنو سارے، اے سارا ماشاءاللہ گندم وغیرہ ہے، ٹھیک ہے۔ ݙیکھ گھنو اڄ سردی ہیوے پیا، ݙیکھ گھنو سموک وغیرہ ہے پیا اڄݨ تک، ݙیکھ گھنو۔ سویرے سویرے پنال اساں آکھیا ویوراں کوں ݙس گھنوں سارا اڄ دیہات دا کیا کنڈیشن چلدا پیا، ٹھیک ہے۔ اڄ اتوار، سکول دا مزید چھٹیاں مل ڳئن، ٹھیک ہے۔ اڄ سکول ہن چھٹیاں، اڳلے 2 تاریخ کوں ویسوں، ٹھیک ہے۔ اوکے ویور، اے وقت تہاکوں ݙکھائیں نیو کنڈیشن انشاءاللہ۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں میرا سبسکرائب، کلک بیل آئیکن تے آل تے کلک ضرور کرو، ہر طرح کا ویڈیو پہنچ ونڄے۔ جی، کرتے ہیں اڄ دا خاص ولاگ اچھا دکھاتے ہیں۔ ماشاءاللہ، اے سی ویور ساݙے سارا گندم ہے، اتھاں کوئی ٻکریاں وغیرہ چریندے رہندوں، ٹھیک ہے۔ اڄݨ تک ٻکریاں نہیں آئے، سجھ اڄݨ تک نہیں کھڑے۔ ماشاءاللہ، سیو پاݨی وی آ ڳئے۔ ٹھیک ہے۔ مزید ویوراں کوں نال نال کے ہر چیز ݙکھیندے ہیں کہ سارے اڄ دیہات دا کیا چھٹیاں مل ڳئن، اڄ ٻال کیا کریندن، کیا کھیݙدن، کیا کرے نہیں کریندے۔ چھٹیاں مل ڳئے، اتنا چھٹیاں ہن، کیا کرے چھٹی ڳئی ہوئے تے تہاکوں نال کے ݙکھیندے ہیں کہ ہݨ اساں کیا، ہݨ میچ کھیݙسوں، میچ ݙیکھݨ دے بعد میچ کھیݙسوں، ولا نیٹ ایویں حال وال ایویں کوئی کریسوں، ٹھیک ہے۔ مزید تہاکوں ݙکھیندے ہیں ویڈیو، اڄ دا ویڈیو۔ السلام علیکم ویور، اساں کھیݙدے پئے میچ، ٹھیک ہے۔ اساں کیا کہ میچ، ماشاءاللہ ماحول چیک گھنو، اتنا سارا میچ تھا، میچ تھا۔ ہاں، بھا دی کوئی سردی دے اندر میچ کھیݙدے پئے، ݙیکھ گھنو سارے میچ کھیݙدے پئے۔ سارے میچ دے وچ اساں چاہی پئے موجے، ماشاءاللہ۔ او آؤٹ تھی ڳئے وے، ݙیکھ۔ میچ پارے دے وچ میچ کھیݙݨ ٻیا موسم ہے، چس ہے، ݙیکھ گھنو۔ ایݙو سارے موسم ہے، ݙیکھ گھنو، موسم ٻہوں اچھا ہے، میچ وی لڳے پئے اساں سارے، اساں سارے حالی میچ تے لڳے پئے۔ ہائے، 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 ہائے۔ کیچ کر بچ ڳئے۔ میں بال چا ݙتے انہیں صاحب کوں، ٹھیک ہے۔ اساں وی میچ کھیݙدے پیوں۔ مزید ولا میرا واری ہوسی، تہاکوں اپݨا واری نہ ݙیکھݨا، مطلب زیرو تے آؤٹ تھیا ونڄاں۔ ایں واسطے انہیں دا ݙیکھݨا کہ چوکا نکتا ڳئے، وݙا افسوس دی ڳالھ تھئی، ہی میکوں چوکا مار ݙتے، ہی نامراد چوکا مار ݙتے، ٹھیک ہے، وݙا افسوس دی ڳالھ تھئی ہے۔ حالی کھیݙدے میچ ورایا تاں بعد میں مل میچ بس کیتی ہے ایسے، بس ہݨ ݙیکھوں ہتھ منہ دھویندوں، ولا ولا ٻیا کھیݙدوں، کیا کھیݙدوں، ہݨ میچ اساں بس کر ایسے۔ ویور میچ کھیݙݨ دے بعد اساں فوراً لڳے آئے تے تئیں میچ شیچ کھیݙ سائی شائی مائی کڈھ کے ماشاءاللہ ہݨ ݙیکھو موسم ٻہوں صاف صوف تھی ڳیا وے۔ سورج ایݙو غروب تھیندا پئے، ٹھیک ہے، مطلب کہ گم تھیندا پئے، ٹھیک ہے، اپݨے ٹائم تے اوور تھی ڳئے، شام تھیندی پئی، ٹھیک ہے۔ مزید اڄ دا ویڈیو ایہا کریں، انشاءاللہ جیڑھے بہن بھائی کوں میرا اچھا ویڈیو اچھا لڳے، میرے چینل کوں مارو سبسکرائب، بیل تے ضرور کلک، ہر ویڈیو تارے چاہے بہن بھائی میرے کوں سپورٹ کیتا، بہت شکریہ دل سے کریندے ہیں۔ اللہ حافظ۔